دوستو، ڈرائیور واسطے روٹی وی آ ڳئی ہے۔ جیڑھا وعدہ کیتا ہے، او وعدے تے پورا تھیا۔ ایندے کول سارا روٹر بھروا کے ہݨ ایکوں روٹی کھوینا۔ تے اے آہدے بکھ لڳی ہے، بکھ لڳی ہے، ہݨ ایندے واسطے روٹی گھن آیا۔ استاد جی، روٹی آ ڳئی ہے تہاݙی، روٹی آ ڳئی ہے۔ اے میں جیڑھا وعدہ کیتا ہے نا، میں پورا کیتے۔ ہاں، ایکوں لڳی کھڑی ہے بکھ۔ ہݨ ایندی روٹی آئی پئی ہے۔ ہݨ اے او بنے دے اتے روٹی پئی ہے، ایکوں روٹی کھوینا۔ میں آکھا ہئی بھئی، ایں ڈرائیور کوں، ڈرائیور ہی ہئی، میں ہامی اڳوں، میں ڄٹ ہامی، میں آکھیا سارا روٹ مرویساں تے روٹی کھویساں۔ تے سارے کھیت تے سارے نکے نکے ننے منے ٻچے کھڑن تے اے راؤ صاحب ہوری۔ ہاں بھائی، کیا تھیندا پئے؟ بائے بائے۔ اوہو، بابا کول آیا ودے۔ واہ بھئی واہ۔ ایکوں تساں ویڈیو ݙیہدے ہوسو اکثر۔ اے ہݨ ݙیکھ کیتے وے۔ اے جی ساݙا شہزادہ۔ اے سئیں راؤ صاحب آ ڳئے ہیں ٹائم۔ السلام علیکم سارے۔ او وعلیکم السلام۔ او سئیں سلام پیا کریندے۔ علی گئے سئیں، روٹی پئی ہے تہاݙی۔ بس بس، ہݨ بس۔ او بس بس، ہک منٹ روک ݙیو ہݨ۔ او نہیں، ہݨ غصہ نہ کرو۔ او بس کرو یار، بس کرو۔ او یار، بس کرو۔ اے ہݨ ایکوں غصہ آ ڳئے۔ ہݨ ڈرائیور کوں پتہ لڳ ڳیا بھئی میری روٹی آ ڳئی ہے۔ ہݨ ڄاݨ کے ایویں آہدے میں چکر لئی آواں ہک۔ ہݨ ایندے کم چیک کرو۔ اے ݙیہدے پئے سو اکرم بھائی، اے داݨے چھٹیندا پئے ہݨ۔ روٹر لڳ ڳئے، روٹر دے اتے کنے کݨک چھٹیندا پئے۔ چینل کو سبسکرائبر تو کر دو دوستو۔ اکرم بھائی، چوکھی دیر ہے یار۔ ڈرائیور کوں میں آکھیا روٹی توں، روٹر مار ڳئے نا، ول تک روٹی کھوینا۔ آہدے کوئی نہ، میں گݙی بند کر ݙیساں۔ میں آکھیا ٹھیک ہے۔ پاڑے میں آکھے نے کھیلاں وچ راہندے نے، او کوڑ مریندا کھڑے۔ اے پاڑے تھوڑا نے، او کھیلاں ایویں دی ایویں پئین کجھ وچ۔ ہاں۔ اتوں لنگھا ڳئے روٹر۔ اے پیسے نہیں ݙیوݨے ایکوں۔ پیسے پوسے نہیں ݙیوݨے۔ اے ہݨ کݨک چھٹیندا پئے، داݨے، اے کلے اچ کتنا چھٹیندے پئے وے؟ 55 کلو۔ 55 کلو کلے اچ۔ ہاں۔ 2 کلے ہن۔ اونویں تاں 50 کلو سٹیندے۔ ہاں۔ ٹائم آور دی وجہ توں سٹیندا کھڑا زیادہ۔ اچھا، اے ݙیہدے پئے وے چھٹیندا پئے۔ اے تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے۔ اے اکرم بھائی حالی کݨک اچ چھٹیندا پئے۔ اچھا والے، ایں توں بعد، کݨک توں بعد ول کیا کریسو؟ ول کھاد سٹیسوں۔ کھاد کیڑھی سٹیندے پئے وے؟ او پیکٹ گھن آیا، او ایویں ناں دے پتہ نہیں کیڑھے نے۔ اچھا، ناں تہاکوں میں باقاعدہ اتھوں تھائیں ݙکھا ݙیساں۔ تے ایݙے ݙیہدے پئے وے۔ او حالی ٹریکٹر چلدی پئی ہے، ایݙوں اے چھٹیندی پئی ہے کݨک۔ ایں توں بعد اے تہاکوں ویڈیو بݨا کے ݙکھاوݨ دا مقصد اے ہے بھئی ڄٹ جیڑھا لیٹ تھیا کھڑا ہووے نا، ول ایویں افرا تفری ہوندی ہے ڄٹ دی۔ بھئی اݙوں ٹریکٹر، اݙوں آپ، اݙوں ٻئے ݙو چار بندے مُل تے لا کے آہدے، یار جلدی جلدی کم مکاویں نا یار۔ اے لالا ایہو کم ہے۔ اے ہݨ لیٹ تھیوݨ دا، لیٹ آپ تھین تے عذر ݙیندن ڈرائیور دے بھئی ٹریکٹر والے نے ٹائم نہیں ݙتا۔ ایویں اکرم؟ ہاں، ٹریکٹر والے ٹائم نہیں ݙتا۔ بالکل ہی ہے۔ واہ۔ ٹریکٹر والا the time جیڑھا ݙیویا، ݙیویا۔ ساݙے کول اپݨے کول ٹائم کائنی ہے۔ ساݙا پتہ ٹائم کیوں کائنی؟ ہاں۔ ساݙا ٹائم the مقصد پتہ کیا ہئی؟ ہاں۔ ساݙی زمین ہی جلدی فارغ نہیں تھئی نا۔ بالکل، زمین وچ دا رولا بݨ ڳئے۔ کپاہ وچ اوویں کھڑی ہئی۔ کوشش کیتی کرو، ڈبل پیر سٹا کرو، پہلے اے لمبا چھٹیندا پئے، ول ایں دے ایں چھٹیسی۔ ہاں، ول بیج دی برابر سٹائی تھیندی۔ اے ہݨ ݙیہدے پئے سو، میں تہاکوں ڄٹ واضح کر کے ݙکھیندا پیاں بھئی کیویں کݨک چھٹیندا پئے۔ ٹھیک ہے نا؟ اے ہݨ داݨے چاوݨ ویندا پئے، گٹو وچوں ٻئے۔ اتھاں نشانی لا کے رکھ آئے، ول ہوں نشانی توں ول دوبارہ شروع کر ݙیسی۔ اے تہاکوں کھاد وی ݙکھینے ہیں تے داݨے وی ݙکھینے ہیں۔ آؤ۔ تیکوں روٹی ایویں نہیں کھویندا، پہلے ایکوں مار۔ بچیا پیا نا؟ ہاں، ایکوں مار، ایݙے اوویں بچی پئی ہے۔ مار، مار، ایکوں مار، جلدی مار۔ ایکوں مار ول تے میں تیکوں روٹی کھویساں۔ تے ݙیہدے پئے وے۔ اے او جیڑھا کھیلا بچایا سی نا، ڈیزل دے چکراں وچ او دوبارہ مرویندا پیاں۔ اے داݨے وے سئیں، ݙیکھو۔ اے ݙیکھو، اے ایویں داݨے ہوندن، اے چھٹیندے پئن۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ تے اے کھاد ہے ساݙی، اے ناں لکھ گھنو کھاد دا، ایہا چھٹی کرو۔ پہلے داݨے سٹݨے ہن، ول ہک 2 کلیاں دے ݙو پیکٹ ہن، 2 کلیاں دے ݙو پیکٹ ہن۔ اے ڈبل مریندا پیا اڄ۔